Subscribe now and press the bell icon. Never miss an update. میں تہاݙا ٻدھل ہاں۔ خدا دی قسم، امام حسن او امام ہی وے، پوری زندگی وچ سال وچ ݙو دفعہ زکوٰۃ ݙیندا ہا۔ 45 سال اوندی عمر ہے تے پنجویں حج کیتے نس تے او وی پیدل۔ پنجویں حج کیتے تے او وی پیدل۔ کئی پچھے، سرکار، کہ جیڑھے گھوڑے تہاݙی مندر تے ٻدھے کھڑے ہن، گھوڑے تے ٻہو۔ فرمایا، کیویں ٻہہ ونڄاں؟ میں جو ٹر پواں، میݙے نانے دے صحابی وی نال ٹر پون، او ٻڈھڑے ہن، میں جوان ہاں، ول میں چنڳا لڳساں، میں ول گھوڑے تے ٻہہ ونڄاں؟ اے کوئی ڳالھ ہے؟ نانے دے صحابی پیدل ٹرن تے میں گھوڑے تے ٻہہ ونڄاں؟ یعنی امام صحابہ نال پیار کرے، توں کیسا باغی مرید ہے، تیکوں صحابہ چنڳے نہیں لڳدے؟ شان صحابہ، شان صحابہ۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، عمراں دراز ہووی۔ مخدوم صاحب، سبحان اللہ تہاݙے ہنجو، تہاݙا ذوق قبول کرے۔ امام حسن مرتضیٰ، او حسن مرتضیٰ جی، تہاݙی کیا بات ہے۔ واہ۔ پنجویں حج کیتے تے او وی پیدل یار، اے کوئی چھوٹی ڳالھ نہیں، معمولی ڳالھ نہیں۔ اور سخی اتنا ہا جیندی کوئی انتہا کائنی۔ اتنا وݙا سخی، اللہ اکبر کبیرا، اللہ اکبر کبیرا۔ حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام حسن نال ویندے پن تے 1400 مدینے دا حاجی نال ہے۔ آپ نے 11 اٹھ اپݨے نال رکھے، جنہیں وچ گری ہے، بدام ہن۔ کیا بات ہے تہاݙی جی، روٹیاں پکیاں ہویاں، چلڑے نال، جیڑھی جیڑھی سئیں اتھوں دی خوراک ہے، تہاݙے نورانی چہرے دی قسم ہے، میں سر ہلائی رکھو میݙے واسطے تریہہ۔ اللہ رنگ لاوی، میں خدائی میݙے دا بیٹے، جیویں توں مسجد دا متولی ہوویں تے میں تیݙا امام ہوواں، شام کوں تے تنخواہ ݙیوݨی ہووے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ مخدوم صاحب۔ امام حسن مرتضیٰ، قرآن دی قسم ہے، 1400 حاجی دا کھاݨا چاتی ویندن، فروٹ نال ہن، اوئے بدام نال ہن، گریاں نال ہن، درا کشمش نال ہن۔ بس ایویں جو قافلہ ٹرے، ہݨ تاں روزہ برادری والے نہ ٻولے، میکوں ݙکھ لڳسی، فقیراں کوں پتہ لڳ ویندا، شوم کیڑھا ہے تے سخی کیڑھا۔ آہا، چٹی پڳ والا، میں تاں ݙیکھ حیاتی ہووی، ایݙے ݙیکھݨ میݙے ذمے، تیݙا ݙیکھݨ میݙے ذمے۔ میں آہدا کیا بیٹھا، میݙا 22 سال دا تجربہ ہی۔ جی میں بندے کوں بندے دا متھا ݙیکھ کے ݙیکھ گھندا، اے تماشائی ہے یا حسن حسین دا شیدائی؟ شوگر دے مریض کوں مٹھا نہیں وے پچدا، بلڈ پریشر دے مریض کوں قبلہ شوگر پپ، اے لوݨ نہیں وے پچدا، دل دے مریض کوں کاکا مچھیں والا گھیو نہیں وے پچدا، یورک ایسڈ والے کوں وݙا گوشت نہیں وے پچدا، دل دے مریض کوں گھیو نہیں پچدا، تے گندے خون کوں بتول دے پتریں دا ذکر نہیں پچدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علمائے اہل سنت، علمائے اہل سنت۔ واہ، واہ، واہ۔ میں کئی ایسے مولویں کوں ڄاݨداں جنہیں دے سامݨے بتول دے پتریں دا ذکر تھیوے، انہیں کوں ریح دا درد پوندے۔ اتھاں ریح دا درد پوندے نے، پتہ نہیں قبر وچ کتنا درد پوسی، میکوں نہیں پتہ پیا۔ اے نمک مردار ہن، نمک مردار ہن۔ اوئے رہوݨا دریا وچ تے لڑائیاں بلاہ نال، ونڄݨا جنت تے لڑائی علی نال۔ بھائی، تہاݙی کیا بات ہے۔ خطیب پاکستان علامہ مخدوم محمد جعفر۔ بھلا ہووے تہاݙا۔ اڄ میلہ لڳے حضور دے عاشقیں دا۔ قافلہ ٹر ڳئے۔ سخی فقیریں کوں پتہ لڳ ڳئے، سخی آندا پئے، او آندے ڳئے، اے ݙیندا ڳئے، او آندا ڳئے، اے ݙیندا ڳئے۔ ہݨ میکوں جو تساں چار روٹیاں مِساں پکا ݙیو، تے ونڄݨا ہووے میں ملتان تے ونڄݨا میں اٹھ تے ہووے، میں تاں انہیں کوں ولا ولا ݙیکھساں، گھٹ تاں نہیں ڳیاں۔ گھٹ تاں نہیں ڳیاں۔ امام حسن ݙیندا رہ ڳئے، ݙیندا رہ ڳئے، حالی مکہ 100 میل دور ہا۔ عبداللہ ابن زبیر فرمیندن، گھن امام حسن، ساری خیرات فقیریں کوں ݙے ݙتی ہے، سفر 100 میل رہ ڳئے، اللہ خیر کرے۔ ہݨ پتہ نہیں بݨسی کیا ہے، 1400 حضور دے صحابی ہن، کئی ٻڈھڑے ہن، کئی بیمار ہن، نال جو ٹر پن والے نے تاں ٹکر دا ذمہ ہی آپ چا چاتا ہئی۔ ہݨ اتھاں سارا فقیریں کوں ݙتی ہے، اساں تاں ول ذوقی تھی ڳیوسے۔ قبلہ رات جو تھئی ہے، اور اے عبداللہ ابن زبیر کون ہا؟ اے اسماء بنت ابی بکر دا پتر ہا تے حسین دا پکا نوکر ہا تے حسن دا غلام ہا۔ بے شک، بے شک۔ جئیں بازار چوں چار ہک کتاب گھدی ہووے تے او پڑھے، اوکوں کیا پتہ عبداللہ ابن زبیر کون ہے؟ ہاں، بے شک سئیں، بے شک۔ اوکوں کیا پتہ عبداللہ ابن عمر کون ہے؟ اوکوں کیا پتہ عبدالرحمن بن ابی بکر کون ہے؟ اے او ترے ڄݨے ہن، یزید جنہیں کوں خط لکھیا نا، چار ہن، ہک حسین پاک ہا، ہک ابو بکر پاک دا پتر عبدالرحمن ہا، ٻیا ابو بکر پاک دا نواسہ عبداللہ ابن زبیر ہا، ٻیا حضرت عمر پاک دا پتر عبداللہ ابن عمر ہا۔ لکھیا ہاسی، تہاکوں میں صوبے دی گورنری ݙیساں، جیڑھا صوبہ آکھسو، مگر حسین کوں چھوڑ ݙیو۔ انہاں خط پاڑ کے آکھیا، انہاں آکھیا، اوکوں ونڄ کے آکھ ݙیویں، ساکوں گورنری قبول نی، ساکوں حسین دی جتی چا کے ٹرݨا قبول ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان اہل بیت۔ سبحان اللہ۔ ٻیٹھے ویسے 100 میل دور رہ ڳئے مکہ، مݙی ساری مک ڳئی ہے۔ مزہ نہیں کیتا ڳالھ دا۔ تھوڑا جیہا موبائل تلے کر، تھک ویسیں، حیاتی ہو ڳئی۔ تیکوں تاں میرا خیال کائنی، میں تاں تیرا خیال کائنی۔ آپ دا خیال ہے سئیں بس۔ ایمان دی قسم ہے، جیڑھے ویلے 100 میل دور ہن تے عبداللہ بن زبیر آہدا، مݙی تے ساری مک ڳئی ہے تے ول ہݨ اڳوں مکہ بڑا دور ہے۔ فرمایا، گھبرا نہ، رات تاں اوکھے سوکھے گزارو۔ ہݨ رات رہ پئے کھجوریں دے باغ اچ، تے کھجوراں ہوون کائنا، موسم ہی نہ ہووے۔ ہݨ 1400 صحابہ او کھجوریں دے باغاں دے تلے ٻہہ ڳئے، کوئی کئی کھجی دے تلے، کوئی کئی کھجی دے تلے۔ عبداللہ ابن زبیر ہک کھجور دے تلے جاہ امام حسن دی بݨائی تے سامݨے اپݨی جاہ چا بݨائی، تاکہ روٹی ملے نہ ملے، حسن دا دیدار تاں تھیوے پیا۔ توجہ ہے کہ کوئی نہ؟ جیویں تہاݙے حافظ صاحب رستے وچ جیڑھا بھیڄا ہئی، محمود اوندا ناں ہئی۔ جی ہاں سئیں، حافظ محمود۔ او بڑا بڑا عزت والا ٻال ہئی۔ میں قربان تھی ونڄاں۔ ہݨ قبلہ ایویں جو ٻیٹھن، ہݨ میں تو ݙکھائے، ڳالھ بڑی مزیدار، ایویں تلے نہ سٹائے۔ ہݨ حضرت عبداللہ ابن زبیر ایویں جو ݙٹھے نا کھجیں کوں، کھجیں کوں تے آہا، تہاݙے تلے ہی ٻہہ ڳئے ہیں، حسن ہی آیا ٻیٹھے۔ تے پنڈ ہووے ہا، چلو گدوڑے ہوون ہا، کوئی چس تاں ہئی نا، کوئی گزارا تاں تھیوے ہا نا، کوئی چس تاں ہئی نا۔ امام حسن سݨے، فرمایا پنڈ ہووے؟ انہاں آکھیا کتھوں؟ فرمایا ہنیں کھجیں وچوں۔ انہاں آکھیا موسم کائنی۔ فرمایا علی دے پتر واسطے موسم۔ تساں جیڑھے پچھوں آئے ٻیٹھے وے، تہاکوں کوئی گھیل کے تاں نہیں آیا ٻیٹھا۔ اے خسرو بختیار تے شہاب الدین دا جلسہ نہیں، اے حسن تے حسین دا جلسہ ہے۔ اتھاں ٻولݨے تاں ٻہو، ورنہ پروں دیوار کنے ونڄو، آرام نال ٻہوو۔ ہاں، زبان تیݙی کوئی لوݨ مرچے واسطے کائنی، تے تیݙے ہتھ ڳنے چھکݨ واسطے کائنی، زبان حسن واسطے، ہتھ حسین واسطے۔ اللہ، اللہ۔ کیا بات ہے۔ واہ، واہ، واہ مخدوم صاحب، واہ، سبحان اللہ۔ اوے پاکیں دا ذکر، تیݙا دل نہ تپے تاں ایں دل کوں کڈھ سٹ۔ فرمایا، آکھیں تاں ول میں پنڈ منگواواں۔ اوں آکھیا، سرکار مہربانی کرو، ہتھ ہولا رکھو، موسم کائنی۔ فرمایا، علی دے پتراں واسطے کوئی موسم۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.